تربت ءَ بیگواہیں ورناہانی جعلی مقابلہ ءَ کوش ءُ بیگواہیں مردمانی دیما نیارگ ءِ ہلاپ ءَ تربت ءَ برجاہیں ننداک چاردمی روچ ءَ لانگ مارچ ءَ بدل بوتگ۔ ننداک ءَ ہواریں مردماں چہ تربت ءَ کوئٹہ ءِ نیمگ ءَ لانگ مارچ بندات کتگ۔ لانگ مارچ ءَ ہیرونک ءَ ہوار بازیں دمگاں وش اتک کنگ بوتگ۔ کاروان ءَ دگہ مردم ہوار بوتگ انت۔ لانگ مارچ ءَ ہواریں مردم پنجگور ءَ ہم ننداک جناں ءُ پد کوئٹہ ءَ رواں۔ تربت ءَ بیگواہیں مردمانی جعلی مقابلہ ءَ کوش ءُ بیگواہیں مردمانی بازیاب نہ کنگ ءِ ہلاپ ءَ ننداک جاہ ءَ عوامی نیشنل پارٹی ءِ راہشون عبید اللہ عابد، ثناء اللہ کاکڑ، مہراب ملک کاکڑ، لالا منان افغان، اکرم اللہ ایڈووکیٹ ءَ زہرشانی کنوکاں گوں یکجہتی درشان کتگ۔ سپریم کورٹ ءَ بلوچستان ءِ مردم شماری ءِ ہلاپ ءَ اپیل ءِ سرا کیس گوشدارگ ءِ نیام ءَ آمید گس ءَ ایڈیشنل اٹارنی جنرل ءُ ایڈووکیٹ جنرل بلوچستان ءَ چہ پسہ طلب کنگ بوتگ۔ جسٹس اعجاز الحسن ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ کیس گوشداشتگ۔ درخواست گزار وکیل کامران مرتضی ءَ گوشتگ کہ مردم شماری ءَ گوں مہلوک ءِ بنکی حق بندوک انت۔ جسٹس اعجاز الحسن ءَ گوشتگ کہ شما ہما مرد سر وزیر گچین کتگ، آئی ءَ مردم شماری ءِ سرا ایراد نہ بوتگ۔ مستونگ ءَ میجر چوک ءِ نزیک ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ ایڈووکیٹ وارث علی زئی بیران بوتگ ءُ آئی ءِ کارگس اسسٹنٹ حاجی حبیب ٹپی بوتگ۔ یک مردمے بیران ءُ یکے ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا لاش ءُ ٹپی نواب غوث بخش رئیسانی میموریل اسپتال ءَ سر کنگ بوتگ انت۔ کوش ءِ سبب زانگ نہ بوتگ۔ مسلم لیگ نون ءِ سینئر راہشون احسن اقبال ءَ گوشتگ کہ 2013 ءُ 2018 ءِ نیام ءَ بلوچستان ءَ ریکارڈ دیمروئی فنڈز دیگ بوتگ۔ ایشی ءِ مستریں درور کوئٹہ ءُ گوادر ءِ دگ انت کہ 3 سالانی تہا سرجم کنگ بوتگ انت۔ اے دگ ءِ جوڑ کنگ ءِ نیام ءَ ایف ڈبلیو او ءِ 40 کارندہ کشگ بوتگ۔ ہمک رند ءَ نون لیگ ءِ سرکار پروشگ بوتگ ءُ مدت ءِ سرجم بوگ ءَ دارگ بوتگ۔ چریشی ءِ سبب ءَ بلوچستان ءِ دیمروئی کار ہم سرجم نہ بوتگ انت۔ سینیٹ ءِ پیسرگیں میان رضا ربانی ءَ گوشتگ کہ لس گچین کاری گیش مہتل دارگ آئینی ہلاپ ورزی ایں۔ بائدیں 8 فروری 2024 ءَ بوھوکیں گچین کاری بہ باں۔ سینیٹ ءِ نوکیں پارلیمانی سال 12 مارچ 2024 ءَ بندات بیت، چریشی ءَ پیسر نیم سینیٹرز ریٹائرڈ باں۔ رضا ربانی ءَ گوشتگ کہ صوبائی ءُ قومی اسمبلی ءِ الیکٹرول کالج اگاں گچین نہ بوتگ، گڑا 12 مارچ 2024 ءَ سینیٹ غیر فعال بیت۔ مسلم لیگ نون ءِ سروک نواز شریف ءُ مسلم لیگ کاف ءِ سروک چوہدری شجاعت ءِ نیام ءَ گند ءُ نند بوتگ۔ نواز شریف چوہدری شجاعت حسین ءِ لوگ ءَ سر بوتگ۔ کساس 40 منٹ ءِ گند ءُ نند دوئیں سروکاں گچین کاری ءَ سیٹ ایڈجسٹمنٹ ءِ بابت ءَ گپ ءُ تران بوتگ۔ اے درگت ءَ قومی اسمبلی ءِ دو ءُ پنجاب اسمبلی ءِ سے سیٹانی ایڈجسٹمنٹ ءِ سرا تپاک بوتگ۔ حماس ءِ سروک اسماعیل ہنیہ ءَ گوشتگ کہ پاکستان اسرائیل ءَ بیہار بداں، غزہ جنگ دارگ بیت، دنیا ءِ مسلمانانی مستریں دژمن یہودی ایں۔ اے جنگ ءَ مئے 20,000 چک، زالبول ءُ مردین شہید بوتگ انت۔ پاکستان یک مھکمیں ملکے، مارا گوں پاکستان ءَ باز امید است۔ پاکستان ءِ بیہار ءَ اسرائیل جنگ ءَ داریت۔ نیپرا ءَ مہلوک ءِ سرا لین ءِ دگہ بمبے دور داتگ، لین ءِ نہاداں گیشی کنگ بوتگ۔ نیپرا ءِ نوٹیفکیشن ءِ ردا لین ءِ نہاداں یک یونٹ ءِ سرا کلدار 7 پیسہ ءِ گیشی کنگ بوتگ۔ لین ءِ نہاد ءِ گیشی اطلاق لائف لائن ءُ کے الیکٹرک ءِ کارمرز کنوکاں ابید درستانی سرا بیت۔ کوئٹہ ءَ بلوچستان ڈیولپمنٹ اتھارٹی ءِ ملازمینانی ننداک گوستگیں 96 روچ ءَ برجاہ ایں۔ بی ڈی اے ءِ کساس 617 ملازم گوستگیں 96 روچاں وتی حقانی ہاترا کیمپ ءَ نشتگ اَنت ءُ زہرشانی کنگ ءَ اَنت، بلے آہانی پریات ءِ گوش داروک نیست۔ صحبت پور ءَ ڈپٹی کمشنر کیچ ءِ نیمگ ءَ چیف آفیسر تربت ءَ گوں ناروا سلوک ءُ آئی ءِ دزگیری کنائینگ ءِ ہلاپ ءَ ضلع کونسل ءُ میونسپل کمیٹی ءِ نیمگ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ آہاں گوشتگ کہ ڈپٹی کمشنر کیچ ءِ اے ناروا سلوک ءِ نوٹس زورگ بہ بیت ءُ مہتل کنگ بہ بیت۔ ماشکیل ءَ فٹبال گراؤنڈ ءِ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ لیبی جنجالانی آماچ اَنت۔ دمگ ءِ لیبی وتی کمک ءَ وت پچیں پٹ ءَ گوازی کنگ ءَ اَنت۔ ماشکیل ءِ یکیں فٹبال گراؤنڈ ءَ چار دیوالی پر نیست۔ لیبیانی گوشگ اِنت کہ گراؤنڈ ءِ واستہ فنڈز منظور کنگ بوتگ، بلے گوستگیں 10 سال ءَ کار بوگ ءَ نہ اِنت۔ فیصل آباد، گوستگیں 2 ماہ ءَ سینیٹری ورکراں پگار نہ رسگ ءِ ہلاپ ءَ گھنٹہ گھر چوک ءَ کیمپے جتگ ءُ زہرشانی کنگ ءَ اَنت۔ آہانی گوشگ اِنت کہ اے سرین پروشیں گران نہادی ءَ مئے پگار بند اِنت، ما شد ءُ گژن ءِ آماچ ایں، مئے چکانی وانگ ءُ زانگ اثرمند اِنت۔ فلسطینی مزاحمتی گل ءَ خان یونس ءَ اسرائیلی فوج ءُ ٹینکانی سرا گوں راکٹ ءَ ارش کتگ۔ چریشی ءِ آسرا 10 اسرائیلی فوجی کشگ بوتگ، 24 اسرائیلی ٹینک ہم تباہ کنگ بوتگ اَنت، ہشت اسرائیلی ٹپی بوتگ۔ اسرائیل ءِ گوشگ اِنت کہ فوجی آپریشن ءَ بیران بوتگیں اسرائیلی 406 فوجی بیران بوتگ۔ غزہ ءِ سرا اسرائیلی کاروائی گوستگیں 2 ماہ ءَ برجاہ اِنت۔ یک روچی ءَ 110 ءَ گیش فلسطینی کشگ بوتگ۔ تنیگت ءَ 16248 مردم بیران ءُ 43600 ءَ گیش مردم ٹپی بوتگ۔ کساس 7600 ءَ گیش مردم بانڈمانی چیرا چیر ترتگ اَنت۔